أرتر خلوكم معنا يا شباب شباب لا تري شباب خلونا جادين شوي. أرتر شيفشينكو طلب منه كلمة عن الإسلام باللغة الأوكرانية، لكن هو يقول اللغة الأوكرانية قليلة يعني لا أتقنها تماما، لكن سأتحدث بالروسية التي يتقنها. تفضل أرتر معك الوقت. من البداية يعني أبدأ بالروسية أو نعم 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 كم أعطيك من الوقت؟ ثلاث دقائق إذا أزيد ممكن دقائق. ثلاث دقائق؟ ممكن ثلاث دقائق. تمام. Хвала Аллаху, Господа миров, милостивому, милосердному. Моя история обычная, ничего в ней особенного нет. Как много других историй. По милости Аллаха я стал мусульманином, наставленным на путь праведный. Эта история как бы начинается давно, еще в 2005 году, когда я только закончил техникум в Донецкой области. Я работал на выборах, как бы предвыборной кампании одного из кандидатов в президенты Украины. Тогда познакомился с одной семьей, которая они оба приняли ислам, и разговорился с мусульманином. Понравился его как бы, способ мышления, образ жизни. Поведения, разговора. Мы привыкли на улицах как бы вести себя более распущенно. Это человек, который, как сказать, прошел много, как бы неоднократно был в местах лишения свободы. И вот он в одном из своих как бы пребываний. В одном как бы из последний раз, когда он был сидел, он принял ислам и после того начал соблюдать. Способ его, конечно, даватого особенным, каждому находит подход, независимо от ранга человека, его положения, статуса. Вот нашел ко мне подход, мы с ним долго общались. Я уехал потом с того города, где мы с ним познакомились, долго переписывались. Я приезжал в область Донецкую, я сам из Донецкой области, приезжал, мы виделись с ним неоднократно. И я все просил его познакомить, я был в то время в Киеве, просил его познакомить меня с мусульманами в городе Киеве. Он вроде как звонил, но ребята как-то поначалу халатно отнеслись к этому. И в итоге мой как бы поиск мечети в Киеве нет как таковой. Ее искал в интернете, ее сложно найти, это было 7 лет назад. Сейчас-то, конечно, это все легко найти. Причем открывается, там открылось несколько новых как бы молитвенных комнат в Киеве. Все-таки мне дозвонились, как бы этот поиск у меня был в течение 2 лет примерно, плюс-минус, там, полгода. Вот. Дозвонились мне, мы встретились, это был 2007 год, 21 или 22 сентября, это первые 10-11 дней, вот точно не могу, сейчас как-то вылетело из головы, я все время держал эту дату в голове, вылетело из головы, это были первые 10 дней Рамадана. Вот. Так вот принял ислам, после того начал соблюдать. Этот друг, который как бы мне нашел ко мне подход, дал мне первые книги об исламе, такие как Библия, Ислам и науки, это Морис Бекай, французский. Тоже он принял, тоже принявший брат, как бы принял ислам. Интересные книги, начал задумываться, начал искать. Купил Коран, перевод Крачковского. Читал. Тяжело, конечно, понимать смысл перевода, потому что перевести дословно нельзя всю красоту Корана, всю его как бы удивительно, всю его как чудо говорят. Вот. Поэтому тяжело было, как бы, честно говоря, мало взял пользу с прочтения самого Корана на русском языке перевод. Сейчас, конечно, больше пользы, когда понимаешь язык, когда читаешь на оригинале. Очень много пользы получаешь, как бы чувствуешь. И чем больше читаешь тафсира, разъяснения, чем больше знаешь язык, чувствуешь именно чудо Корана. Вот. Когда я ему позвонил, этому другу,
сказал, что я как бы принял ислам несколько дней назад. مع أننا لم نفهم أي شيء، لكن سبحان الله الحديث عن الإسلام له هيبة، نبرة اعتراف، والدعوة إلى الله عز وجل لها هيبة. أسأل الله عز وجل أن تقبل هذه الكلمات من أخونا شفشنكو العجيب. لما أي والله لا يطيحنا شفشنكو، العجيب أني لما طلبت من شفشنكو أن يتحدث قلت له الجمهور يطلب أنك تتحدث بلغتك، فقال وما الفائدة، يعني ما الفائدة تحدث باللغة لا أحد يسمع. قلت لا تخاف، قلت لدينا من الجمهور من يأخذ هذا المقطع وينشره في اليوتيوب في الانترنت، ولعل الله عز وجل يعني أن يهدي بهذا المقطع الذي تذكر، وهو سبحان الله مصداق للحديث. تذكرون شفشنكو لما قام وقال شخص يخرج ويقرأ الفاتحة ثم يجلس، يقوم يقرأ الفاتحة، وحدكم ما أدري من ذكر الموقف يقرأ، قال من باب، نعم من باب بلغوا عني ولو آية. أنا أقول كلام أخونا شفشنكو هذا من باب بلغوا عني ولو آية. سبحان الله العظيم، لعل الله عز وجل يعني كنت أشعر أن الكلام يخرج مع أني والله ما فهمت شيء، لكن كنت أشعر أن الكلام يخرج من القلب وفيه حرقة، وبإذن الله عز وجل سيصل إلى قلوب. وأجل يا أخوان ما نقدم لأخونا شفشنكو، أنا أقولها لكم وللجمهور الكريم، أن ندعو الله عز وجل بصدق أن يفتح الله عز وجل على قلب والدته وأن تدخل في الإسلام، إنه ولي ذلك والقادر عليه. جزاكم الله خير. ختام هنا جميل ترى، ها في وقت مع الوابري. مع مين؟ الوابري. مع عندنا ثلاث دقائق تقريبا. تؤثرون الوابري يختم يا أخوان؟ الله تيجي هنا على حسب الطلب، يعني اللي بتختم فيه اللي يقول ابو عمر. لا عندك نفس طلبكم، اي يعني نفس الطلب اللي طلبوا من الوابر، انه يعني يقلد. خلاص هنا خليه هنا. طيب الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. هذا صوت مين؟ بندر دليل. آخر واحد؟ أيوة. الشيخ خالد الغامدي. هو توفى الله يرحمه. في الحرم؟ قديم ولا جديد؟ لا. إن الأبرار لفي نعيم. عبد الله خياط الله يرحمه. ما شاء الله. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين. كمل.
هذا كملها كملها. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. أنا ما جبتها صح، كان قصدي بالحميد. الحميد ما شاء الله، الله يحفظك يا عبد العزيز. جزاك الله خير وبارك الله فيكم. أشكركم جميعا وأعتذر لأخونا علي المغربي وأعتذر لأخوي يوسف وأخونا أسامة أيضا، أعتذر لكم، لكن أعدكم أنكم ستقدمون فقراتكم إن شاء الله في الأيام القادمة بإذن الله تعالى. اللي سألنا عن كلمة آمين تراها مستحبة لورود حديث عنها، وفي مشاركات جميلة من المشاهدين وتفاعل فيها، بس عشان نسينا نذكر. جزاك الله خير وبارك الله فيكم، وأعيد وأكرر وأذكر نفسي وأذكركم بأن لا نقطع الدعاء لوالدة أخينا شفشينكو، أن الله عز وجل يشرح صدرها الإسلام ويفرح بها قلب أخونا شفشينكو ويفرح بها أيضا قلوبنا. جزاكم الله خير وبارك الله فيكم، ما قصرتم جميعا. نيم على حق، الله يحفظكم. جزاكم الله خير.